بسم اللہ الرحمن الرحیم۔ حمزہ زبر آ با زبر با آبا دال دو زبر دن آبادن حمزہ زبر آ ہا زبر ہا آہا دال دو پیش دن آحادن حمزہ زبر آ خا زبر خا آخا زال زبر زا آخازا حمزہ زبر آ زال زیر زی آزی نون زبر نا آزینا حمزہ زبر آ میم زبر ما آما را زبر را آمارا حمزہ زبر آ نون زبر نا آنا با زبر با خا زیر خی باخی لام زبر لا باخیلا با زبر با را زبر را بارا را زبر را بارا را تا دو زیر تین بارا راتین جیم زبر جا عین زبر آ جا لام زبر لا جا آلا جیم زبر جا میم زبر ما جاما عین زبر آ جاما ہا زبر ہا سین زبر سا حاسا دال زبر دا حاسادا ہا زبر ہا شین زبر شا حاشا را زبر را حاشا را خا زبر خا شین زبر شی خاشی یا زبر یا خاشیا خا زبر خا لام زبر لا خالا قاف زبر کا خالا کا خا پیش خو لام زبر لی خولی قاف زبر کا خولی کا زال زبر زا کاف زبر کا زاکا را زبر را زاکا را زبر را فا زبر فا رافا عین زبر آ رافا را زبر را قاف زبر کا راکا با زبر با راکا با تا دو زیر تین راکا باتین سین پہ سو را پیش رو سورو را دو پیش رون سورورون سین زبر سا فا زبر فا صافا را زبر را صافا را تا دو زیر تین صافا راتین سوا پہ سو ہا پیش ہو سوحو فا دو زبر فن سوحوفن واو زبر وا سین زبر سا واسا تا دو زبر تن واساتن تا زبر تا با زبر با طابا قاف دو زبر کن طاباکن تا زبر طا با زبر با طابا قاف دو زبر کن طاباکن طا پیش تو واو دو زبر بن توون عین زبر آ با زبر با آبا سین زبر سا آباسا عین زبر آ دال زبر دا آدا لام زبر لا آدالا عین زبر آ لام زبر لا آلا قاف دو زبر کن آلاکن عین زبر آ میم زبر ما آما دال دو زبر دین آمادین عین زیر ای نون زبر نا اینا با دو زبر بن اینا بن غین زبر غا با زبر با غابا را زبر را غابارا تا دو پشتون غاباراتون فا زبر فا عین زبر آ فعا لام زبر لا فعالا قاف زبر کا تا زبر تا کاتا را زبر را کاتارا تا دو پشتون کاتاراتون کا پشکو تا زبر تی کوتی لام زبر لا کوتیلا قاف زبر کا دال زبر دا کادا را زبر را کادارا کا پشکو را زبر ری کوری حمزہ زبر آ کوری آ قاف زبر کا سین زبر سا کاسا میم دو پشمون قاسامون کاف زبر کا با زبر با کعبہ دال دو زبر دین کعبہ دین کا پشکو تا پشتو کوتو با دو پشبن کوتوبن کاف زبر کا سین زبر سا کاسا با زبر با کاسابا کاف زبر کا فا زبر فا کافا را زبر را کافارا کا پشکو فا پشکو کوفو واو دو زبر ون کوفوون لام پشلو با زبر با لوبا دال دو زبر دن لوبادن لام پشلو میم زبر ما لوما زال زبر زا لومازا تا دو زیر تین لوما زاتین لام زبر لا ہا زبر ہا لاہا با دو زیر بین لاہا بین میم زبر ما سین زبر سا ماسا دال دو زیر دین ماسا دین نون زبر نا خا زبر خی ناخی را زبر را ناخیرا تا دو زبر تن ناخیراتن واو زبر وا جیم زبر جا واجا دال زبر دا واجادا واو زبر وا سین زبر سا واسا قاف زبر کا واسا کا واو زبر وا قاف زبر کا واکا با زبر با واکابا واو زبر وا لام زبر لا والا دال زبر دا والا دا واو زبر وا ہا زبر ہا واہا با زبر با واہابا ہا پیش ہو میم زبر ما ہوما زال زبر زا ہومازا تا دو زبر تین ہوما زاتین ہا پیش ہو دال دو زبر دن ہودن